سامنے تساں تکو، جڑا پلر ہے نا، اس نے نال جڑا وے او وی جڑا نا سریا فکس کری چھوڑیا وے، اور چواں سائیڈاں جڑا نا اسے طرح فکس کیتا وے، اور اس تو بعد جڑا نا اس نے اندر کنکریٹ وی بھرن ہوسی۔ اور اے پلر جس طرح کہ میں تساں کی پہلے دسیا سی کہ 1.5 فٹ جڑا نا ادھروں، 1.5 فٹ ادھروں، چواں پاسوں جڑا 1.5، 1.5 فٹ جڑا وے او اس کی بھرائی ہوسی اور اس کی مضبوط کیتا جاسی۔ سریا جڑا اتھا نال بدھیا وے اور چواں پاسوں جڑا نا اے سریا چائی کے تے اندر کھڑنے پے، اور جڑا بیڈ نا کم ہے نا او ہون لگیا وے۔ اے ہول جڑے نا تساں کی میں کولوں دسنے واسطے آیا واں، اے تکنے پے ہو، اے ہول ہن، اے تکنے پے نا۔ اس طرح انہاں نے اندر جڑا نا، اے سارے جڑے نا، اس نے اندر سریاں لگسن، پھر اس کی جڑا وے نا، اس نے اندر اے فکس ہوئی جاسی، بیس نے اندر او سری، تے مڑی کے اس کی اس جڑے باہر والا جڑا سریا نا، اس نے نال او ویلڈ کری چھوڑسن۔ اور انشاءاللہ اج لاسٹ ڈے ہوسی، کل صبح انشاءاللہ فرسٹ ٹائم جڑا نا، اس نے اندر کنکریٹ پینا سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ اسی جس لے بیس والا جالا بنتا سی تاں اس نے وچوں سپورٹاں واسطے جڑا نا او سریے اوپر کڈے سن۔ اے او سریے ہن جڑیاں سپورٹاں سن انہاں نیاں، اے تکنے پے ہو۔ اور انہاں سپورٹاں نال جڑے اپر جالا بنتا نا، او انہاں نال ویلڈنگ ہوئی وی ہے۔ جتنیاں سپورٹاں، اے ساریاں اسے طرح ویلڈ ہوئیاں۔ جڑا محکمہ موسمیات وی الرٹ جاری کیتا ہوا ہے کہ جڑا منڈے توں جڑا نا ٹمپریچر وچ کم توں کم وی جڑا نا 7 توں 8 ڈگری تک جڑا نا فرق پئی جاسی۔ اس نی وجہ توں جڑا نا، جڑا پہاڑاں پر برف وغیرہ پگھلنا جڑا او سٹارٹ ہوئی جاسی اور پانی جڑا نا او منگلا ڈیم والی سائیڈ اچھنا شروع ہوئی جاسی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ہو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے جناب اج 13 تاریخ ہے اپریل نی، اور سنڈے نا جناب ایک خوبصورت جا دن ہے، اور اتوار نا خوبصورت جا دن۔ تے جناب میں موجود ہاں رٹھوا ہریام برج میرپور آلی سائیڈ اپر۔ تے جناب تساں کی دوئے سائیڈاں وزٹ کرواساں، اور پہلے جڑا پہنچی آیا میرپور آلی سائیڈ اپر، پھر انشاءاللہ وزٹ ہوسی اج اسلام گڑھ سائیڈ۔ اور کمپلیٹ ولاگ تکنا میں، بہت زیادہ انفارمیٹیو ولاگ ہوسی اج نا۔ اور باقی جناب اتھے کیا صورتحال ہے، اور نال نال جناب تساں ولاگ تکو، تے نال نال جناب تساں نال مزید بھی گپ شپ ہونی ہے۔ تے جلدی نال ماڑا چینل سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا جناب اج نے نویں ولاگ وچ۔ جی جناب، فائنلی تساں تکنے پے ہو رٹھوا ہریام برج لاسٹ آلا پلر۔ جس طرح کہ تساں کی پتہ ہے نا کہ جتنا بھی ورک ہوئی رہیا ہوا ہے میرپور آلی سائیڈ اپر، ڈے 1 تو جڑا او لاسٹ آلے پلر پر ہوئی رہیا ہوا ہے۔ سب تو پہلے جڑا اس نیاں اتھا بورنگ ہوئی ہے، اس نیاں پائلاں بنتیاں، پھر انہاں پائلاں کی آپس وچ کنیکٹ کیتا، پھر اس جڑا بیڈ ہے اس نا سائز جڑا ہے او بڑا کیتا، اور ہن مڑی کے اس جڑا بیڈ سی نا مکمل، اس نے اوپر ایک بیس والا جالا بنایا نے، پھر مڑی کے اس نے اوپر ٹاپ والا جالا جڑا او فائنل لک وچ بس اچھنے آستے تیار ہے۔ تے مڑی کے جناب جڑا نا اس نے چ ایک اور بھی تبدیلی کیتی ہے، او بھی میں تساں کی تھوڑا کولو جائی کے دسنا وا کہ کل آلی جڑی سی نا اپڈیٹ، اس نے چ اور اج نے چ کیا فرق ہے، اے بھی میں تساں کی اگا جلی کا دسنا وا۔ اور انشاءاللہ اج لاسٹ ڈے ہوسی جڑا اتھا ورک ہوئی رہیا ہوا ہے اس نا، اور کل صبح انشاءاللہ فرسٹ ٹائم جڑا نا اس نے اندر کنکریٹ پینا سٹارٹ ہوئی جاسی انشاءاللہ۔ اچھا، میں ہن تساں کی اے دساں کہ جڑا کل نا جڑا تساں تکیا سی نا ورک، اس نے وچ تے اج نے وچ کیا ڈفرنس ہے کہ سامنے تساں تکو، جڑا پلر ہے نا، اس نے نال جڑا وے او وی جڑا نا سریا فکس کری چھوڑیا ہوا ہے، اور چواں سائیڈاں جڑا نا اسے طرح فکس کیتا ہوا ہے، اور اس تو بعد جڑا نا اس نے اندر کنکریٹ بھی بھرن ہوسی، اور اے پلر جس طرح کہ میں تساں کی پہلے دسیا سی کہ 1.5 فٹ جڑا نا ادھروں، 1.5 فٹ ادھروں، چواں پاسوں جڑا 1.5، 1.5 فٹ جڑا وے او اس کی بھرائی ہوسی اور اس کی مضبوط کیتا جاسی، کیونکہ جڑا بھی اس نا سٹارٹنگ ورک ہویا نا، جڑا اتھا پائلاں نا جڑا کنیکٹ سی، پھر مڑی کے بیڈ جڑا بڑا ہویا اس نے نال کنیکٹ ہویا، ہن مڑی کے جڑے اے دوئے جڑا بیس والا جالا بنتا، ٹاپ والا جالا بنتا، انہاں سارے نی جڑی مضبوطی نے، انہاں نی پکڑ ہے نا، او سارا کنیکٹ کری کے تے اس پلر کی دتا ہوا ہے۔ اس پلر کی مضبوط کرنے واسطے، جس طرح کہ میں پہلے بھی تساں کی دسیا کہ اے سارا ورک ہوئی رہیا ہوا ہے، اور اس سارے نا کنیکٹ جڑا ہوا ہے نا، اس آخری پلر نے اندر کری رہے ہیں۔ فی الحال جڑا ہوا ہے، اے جڑا جیڑا بھرائی ہوسی نا، او بالکل اسے لیول پر ہوسی، جس طرح کہ تساں تکن لگے ہو، باہروں شٹرنگ وی اور اندروں بیس آلا جالا وی تکنے پے ہو۔ فی الحال جیڑا نا اے بھرائی اس لیول پر ہوسی۔ اس تو بعد جیڑا نا اے جیڑا اندر آلا پلر نا جیڑا کم ہے نا، اے بھرائی بعد وچ ہوسی۔ اس نے جیڑا نا چواں پاسوں اس نی شٹرنگ ہوسی، فیر اے شٹرنگ جیڑی ہے نا، جس طرح اس نی اے بھرن جاسی، فیر اس نے نال جیڑا سٹیل ہے نا، او مزید جوڑسن اور اے بالکل اینڈ اپر نا، ٹاپ تک جیڑا نا، اسے طرح اس نے سائیڈاں پر جالا بنسی، پلر نی سائیڈاں پر وی۔ فیر او شٹرنگ جیڑی ہے نا، جسلے اے بنا حصہ پکی جاسی، فیر او شٹرنگ، فولڈنگ شٹرنگ ہوسی، فیر او اس کی کھولی کے اپر کری لیسن، فیر اس طرح سٹیپ وائز شٹرنگ اپر کرنے جاسن اور اے سارا اینڈ تک جیڑا نا بھرن جاسی۔ اور جیڑا اس نا جیڑا ٹاپ ہے نا، بالکل اینڈ ہے جیڑا لیول، او اتھوں جیڑا نا اے پلر، اے اپروں کچھ حصہ اس نا کٹن وی ہوسی۔ فیر اس تو بعد جس طرح کہ تساں اس کی تکن لگے ہو نا، اک جیڑا نا اوپر انہاں بیس بنائی ہوئی ہے، جس نے اوپر بیماں پئی ہیں۔ اس طرح اے بیس جیڑی ہے نا، او اس نے بالکل ٹاپ اپر بنسی، لیکن اس نا کچھ حصہ جیڑا اپروں ہے نا، اس کی کٹ وی کرسن۔ اچھا، ہن میں تساں کی لئی کے جلنا واں بیڈ نے اوپر، اور تساں کی جیڑا نا کولوں میں ویو کروانا، تے فیر اگین اساں کتھوں گزری کے جانا پیسی جناب، پھٹے نے پلے اپروں۔ اج جیڑا نا اے ڈفرنٹ سائیڈ اپروں میں انٹر ہوئی رہیا واں، کل جیڑا دوئیاں سائیڈاں اپروں آیا ساں۔ اج جیڑا رستہ نا تھوڑا ڈفرنٹ ہے، اے تکنے پیو۔ اساں کولوں ویو تکنے پیو کہ تساں کی اندر وی بندے نظر اچھن پے کہ جیڑے بیس آلا جیڑا جالا نا، اس نے اپر وی کم کرنے بندے نظر اچھنے پے۔ تساں کی اے اوپر ٹاپ اپر جالا بنتے آ اور بندے بیس آلے جالے نے وچ وی موجود ہن۔ اے جیڑا لاسٹ آلا پلر ہے، اس نی سائیڈاں پر جیڑا نا کس طرح سٹیل ورک ہویا ہوا ہے۔ اور ہن اس تو بعد اے ہوسی کہ تساں کی اتھوں نظر اچھنے ہوسن، بلکہ میں تساں کی ویڈیو چ وی دسنا رہیا کہ جیڑے اس نے اندر ڈرل کیتے سن، او ساریاں جیڑیاں ڈرلاں نا، جیڑے ہول ہوئے ہوئے اس نے پلر نے اندر، انہاں نے اندر جیڑا نا سریے ٹھوکسن۔ او سریے جیڑے نا ویسے نارمل نہیں ٹھوکنے، لیکن اس نے اندر جس طرح میں تساں کی مثال اساں دیاں نا کہ کیمیکل ہونا ہے پکڑ آلا جیڑا، او بہت ہی زیادہ ایکسپینسو کیمیکل ہونا ہے۔ او لائی کے نا، جس طرح اساں اپنی زبان وچ آکھاں کہ میجک جس طرح لانے اساں ڈبے کسی سٹیل ہونی ہے، اس طرح او میجک ٹائپ ہونی ہے، ٹھیک ہے۔ او جیڑی ہے نا، او لائی کے نا اس نے اندر، جتنا بھی پلر ہے اس نے اندر او میجک نال سٹیل لاسن، اس نے اندر ٹھوکسن، فیر مڑی کے اس باہر آلے جالے کی اس نے نال جیڑا ویلڈ کرسن، تاکہ اے جیڑی پکڑ ہے نا اس جالے نی اتنی مضبوط ہوئی جائے اس پلر نے نال۔ فیر مڑی کے جس ویلے اپروں اس کی کنکریٹ بھی بھرن ہوسی نا اس نے اندر، تاں فیر تساں اندازہ کری سکنے ہو کہ اس نی مضبوطی جیڑی ہے نا، او کتنی زیادہ ہوسی۔ اور اس کی مضبوط کرنے نا مین مقصد بھی ایہی ہے کہ جتنا بھی تساں کی مڈل وچ جیڑا نا پار آلے پلر تو جیڑا نا اتھا تک گیپ دسنا نا پیا، او سارا جتنا بھی وزن ہوسی نا، او اس پلر پر ہوسی، اور اسے وجہ تو اس کی مضبوط کری رہے۔ اور جتنا بھی سٹیل ورک اتھا ہوئی رہیا وا، کتنا ہائی لیول ہوئی رہیا، یہ سارا جیڑا وا اس پلر کی مضبوط کرنے واسطے وا۔ سٹیل فکسنگ نا جتنا بھی پروسیس ہے، او کنٹینیو ہے اجے تک، کیاں کہ کل جیڑا وا اے پلر نی سائیڈاں پر جیڑا سریا لانا سی نا، او انہاں سارا لائی چھوڑیا وا ایتھا تک۔ بعد وچ اس کی جیڑا نا کنٹینیو کرسن اوپر ٹاپ تک۔ لیکن وقتی طور پر اج تساں تکنے پے ہو کہ اس نا جیڑا نا، اے اج نا دن جیڑا اے تقریباً لگی جاسی، کیونکہ کافی زیادہ گھنا جیڑا نا اے ہوئی جانا وے۔ حالے وی جیڑا نا کچھ سائیڈاں پر جیڑا اے بالکل فائنل لک ہوئی گئی ہے، اتھوں تساں کی صاف فرق نظر اچھنا ہوسی۔ تے جس سائیڈوں اجے لینتھ رہنی ہے نا جدھروں لانا، ادھر تساں کی تکنے ہوسو کہ گیپ جیڑا نا تساں کی زیادہ وچ نظر اچھنا پیا وے۔ ماڑا جیڑا سوٹ ہے نا، او تکو۔ ایسے نال لگا ہوا ہے اور کپڑے پھٹی گئے۔ ویسے نارمل میں ٹراؤزر تے بوٹ پائی کے اچھنا ہونا، لیکن اج جیڑا نا سنڈے سی تے میں نا کدرا جانا سی اس تو بعد، لیکن ہے کہ کپڑے جیڑے نا او اتھی پھٹی گئے۔ اس کارنر کی بھی جیڑا وا او ری چیک کرنے پے، تے جنہاں جنہاں جگہوں ضرورت ہے ویلڈنگ نی، او جناب اتھا ویلڈنگ بھی جیڑی ہے نا اے سائیڈ کرن لگے ہوئے۔ باقی پرلی سائیڈ جیڑی ہے نا او ساری فائنل ہے۔ پوری طرح جناب اج سارا جیڑا سٹاف ہے نا، پوری لیبر او پرجوش ہے کہ اج سٹیل ورک جیڑا نا اس نا لاسٹ ڈے ہوسی۔ اور میرپور سائیڈ تساں کی کمپلیٹ وزٹ کروائی چھوڑی ہے۔ اچھا، ہن تساں کی لے کے جلنا وا اسلام گڑھ والی سائیڈ پر۔ بیک گراؤنڈ اس تکنے پے ہو منگلا ڈیم نا خوبصورت نظارہ۔ اور فی الحال تے جڑا نا اے نظارہ اساں کی پیارا لگی رہیا، کیاں کہ اے جناب نا بالکل سکون اچ ہے۔ لیکن اچھنے آلے جڑے دیہاڑے نا، او گرمی نی شدت جڑی ہے او تیز ہوئی رہی ہے۔ کل جڑا محکمہ موسمیات وی الرٹ جاری کیتا ہوا ہے کہ جڑا منڈے توں جڑا نا ٹمپریچر اچ کم تو کم وی جڑا نا 7 تو 8 ڈگری تک جڑا نا فرق پئی جاسی۔ تے اس لے جڑی گرمی ہے نا، اج وی یقین کرسو کہ برداشت نہیں ہونی پئی، اجے کہ صبح نا ٹائم ہے، لیکن جڑا نا اس نی وجہ توں جڑا نا پہاڑاں پر برف وغیرہ پگھلنا جڑا او سٹارٹ ہوئی جاسی اور پانی جڑا نا او منگلا ڈیم والی سائیڈ اچھنا شروع ہوئی جاسی۔ تے اساں یہ دعا کرنے آں فی الحال کہ جب تک جڑا نا اے بیس والا کم فائنل نہیں ہونا، تب تک اللہ پاک رحم کرن اور اساں نی سنی جائے کہ اتنے سالاں نا جڑا لٹکیا پروجیکٹ ہے، او کوئی تکمیل آلے پاسا لگا جائے۔ اے تساں ویو تکنے پے او اسلام گڑھ آلی سائیڈ نا، اور جس طرح کہ کل میں تساں دسیا سی کہ گو جڑی ہے نا، او بننا سٹارٹ ہوئی چکی ہے، اور اس تو بعد جڑا ڈرلنگ جڑی ہے نا، او وی مکمل ہوئی گئی ہے۔ اور اج تساں تکنے پے او کہ اس لے بیٹھے نے بندے جڑے، او سریا جڑا نا، او لان لگے نے پرانی بیس نے اندر۔ اور اے بیس جڑا نا، اس نے تساں کی نظر اچھنا ہوسی کہ اے بیس جڑی ہے نا، سٹار ٹائپ بنی ہوئی ہے، مثلاً کونے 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 اس نے۔ جڑی میرپور والی بیس سی نا، او چورس سی، لیکن ہن جڑا اس بیس کی اپڈیٹ کری رہے نا، او اس کی فائنل لک جڑی دیسن نا، او چورس والی دیسن، جس طرح میرپور والی سائیڈ پر ہے۔ اے ویو تساں تکنے پے او دوسری سائیڈ تو۔ میں کہساں کہ تھوڑا اینگل چینج کرائی کے تے ویو کراں۔ اور اتھوں تساں کی شیپ جڑی ہے نا، اس نی جڑی بیس نی، او تساں کی واضح نظر آئی رہی ہوسی کہ سٹار ٹائپ ہے۔ اور جڑی اس نی انشاءاللہ نیکسٹ لک ہوسی نا، او بالکل اس کی وی چورس کیتا جاسی۔ جس طرح کہ تساں اس نیاں جڑیاں پائلاں جڑیاں کٹنگ ہوئی ہے، اس نے ڈیزائن تو تساں کی وی اندازہ ہونا ہوسی۔ اے سی جناب اپڈیٹ جڑی اسلام گڑھ والی سائیڈ نی۔ جی جناب، کیا جی لگی تساں کی اج نی تازہ ترین اپڈیٹ؟ امید کرنا کہ تساں کی پسند آئی ہوسی۔ تساں سارے نا بہت بہت شکریہ کہ تساں ہماری ویڈیو کی لائک کرنے ہو، اس نے پر کمنٹ کرنے ہو، اپنی رائے نا اظہار کرنے ہو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی خوش و خرم رکھے۔ تے دوسرا اے وی تساں کی میں اپڈیٹ دینا جلاں کہ جس لے ہن اینڈ ٹائم پر جڑا نا ماڑی اتھا گل ہوئی، جڑے اس کی جڑا نا لیڈ کری رہے، انہاں اے آخیا کہ اساں نی کوشش ہے کہ اگر اساں نا سٹیل ورک اگر 4، 5 بجے، 6 بجے تک وی اگر فائنل ہوئی جانا نا، ٹھیک ہے، تے اساں کنکریٹ جڑا نا او سٹارٹ کری چھوڑساں۔ تے امید کرنے آں کہ جلدی تو جلدی جڑا نا اے کم کمپلیٹ ہووے میرپور والی سائیڈ پر، پھر مڑی کے اسلام گڑھ سائیڈ پر وی شروع کرسن۔ تے اسے نال مکی اج نے ولاگ تو اجازت، جو وی نویں ناب اپڈیٹ ہوسی سب تو پہلے تساں نال شیئر ہوسی۔ تے اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے، اللہ سوہنے نے حوالے۔